To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. شان اچ۔ سبحان اللہ۔ کجھ نعتیہ شعر۔ کوئی سیرے یا پائے محمد توں گھٹ ہے۔ سبحان اللہ۔ کوئی سیرے یا پائے محمد توں گھٹ ہے۔ کوئی جتلا وݙائے محمد توں گھٹ ہے۔ سبحان اللہ۔ خدا نال ڳالھیں کریندا ہے موسیٰ، حجت احتلا ہے محمد توں گھٹ ہے۔ اور کہیں وی سخی دی ایں جڳ تے سخاوت، بھاویں جیہے تلا ہے محمد توں گھٹ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور بھاویں کوئی نبی یا ولی ہے خدا دا، جیرھا جو کشا ہے محمد توں گھٹ ہے۔ واہ، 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 واہ۔ اور پچھے رب توں عاشق میں شان خلیلی، او آکھے اچا ہے محمد توں گھٹ۔ واہ، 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 سبحان اللہ۔ واہ، واہ۔ دوستو، ساݙی ایں محفل دے پہلے شعر، ایندے اچ کوئی ترتیب والا مسئلہ کائنی، جو اپݨا پروگرام ہے، آپ ہوں بھرپور تاڑی نال نوجوان لکھاری ہن، حوصلہ افزائی۔ To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share.